في عندي صم بالميثود اناليتيك بجمع الكومبوزونت للاي والكومبوزونت للجي والكومبوزونت للكا، وفي عندي الميثود جيومتريك مثل ما انكم شايفينها. ميثود جيومتريك يعني طلعوا لي شوي، عندي في 1 وفي 2، اذا كان عندي في 1 وفي 2 بدي كفي الباراليلوغرام لا بروميير دياغونال دو باراليلوغرام. طب انا فهيدي كمان شغلة كتير أساسية بالنسبة لإلنا، الصم والديفيرانس. وفي عندي كمان مثل ما شايفين هون هاي الميثود دي تريانج، الميثود دي باراليلوغرام بالنسبة لصم دي فيكتور، بالنسبة لصم دي فيكتور. وهون كذلك الأمر بالبروجيكسيون في الميثود دي كوسينوس والسوستراكسيون اللي حكينا عنها. وبنفس الوقت لاحظوا هون شغله، ال V1 وهي ال V2 اللي قدامي، إذا بدي أجيب V1 موان V2، شايفين ال V1 هي ال V1 موان V2، أو إذا بدكم جيب مثل ما كاتبين على الالتزم باللي مكتوب عندي، رح جيب ال V2 موان V1، هي ال V2 قدامي، موان V1 لما هيدا الفيكتور V1 ضربته بموان شو صار؟ صار دو سانس كونترير، هو ذاته بس دو سانس كونترير. صار بدي اجمع هيدا الفيكتور في 2 مع هيدا الفيكتور موان في 1. شايفين بهيدا بيطلع عندي لا بروميير دياغونال دو باراليلوغرام، بيطلع عندي هيدا هو ذاته هيدا، هيدا اللي هي الفي 2 سور 1، يعني سي لا ديفيرونس، بيكون هيدا الكوتي اللي بيكون اوبوزي ا سيت انجل اللي قدامنا 124. هيدا مثل ما قلنا بالميثود جرافيك الفو فير اتنسيون. طيب في عنا كذلك الامر بال كمان هو كله بتشوفوه تبقوا كيف تشتغلوا فيه. في عندي كمان البرودوي سكالير بدنا نشتغل فيه كتير، رجاء رجاء راجعوا لي كل شيء له علاقه بالبرودوي سكالير وبالبرودوي فيكتوريال. راح تشوفوا يمكن باول شابتر بثاني شابتر كتير من شغل بده يكون كوانتيتي فيكتوريال، كوانتيتي فيكتوريال اللي بدنا نبقى نشوف كيف بدنا نبقى نشتغلهم. هلا البرودوي ميكس هذا فينا نحن نستغني عنه، ما في عندنا اي مشكله بهذا الاتجاه. طيب بالنسبه لنا، بالنسبه لنا هون صار عندي هلا يمكن على السمع 201 طالب، ما في مشكله. اللي بيهمني بهذا الموضوع عملت انترودكسيون على طريقة الشغل، على طريقة الشرح اللي بدي أعطيها. في عندي شغلة كتير أساسية إنه هلأ بمجرد ما خلص الشابيتر اللي أنا أعطيتكم إياه بتفوتوا على المايكروسوفت تيم اللي عندي على الفايل، بتعملوا له داونلود وبتحتفظوا فيه لإلكم. ليش؟ لأنه هذا بعد 20 يوم بده يختفي بحسب قوانين هذا البرنامج مايكروسوفت تيم. فمنشان هيك رجاء بتبقوا انتم تعملوا بتسحبوا لهذا الفايل وبتخلوه عندكم وبتحطوه بفايل لحاله وبتبقوا تدرسوا فيه ساعة اللي بدكم. 20 يوم رح يكون هذا مش موجود، وبالتالي صارت مسؤوليتهم تتصرفوا من هلا. بيان رح فوت. مين عم بيحكي؟ مين عم بيحكي هون؟ طيب يبدو ما في حدا. ارجعوا لي لهون. صرت انا بالشابيتر 2 بالسينيماتيك، صرت هلا عملت سكرين على شابيتر 2 سينيماتيك. كلكم موجودين عندي عم تشوفوا؟ ها دكتور؟ نعم. لا دكتور، يعني بفهم انه اول شابيتر قليل قليل، والتزموا باللي انا حكيته واعملوا ريفيزيون جنرال سور لي فيكتور، سور لي فيكتور. وهذا الشابيتر 1 ما في عليه اكزرسيس، يعني هذا مثل اسمه ما اسمه انترودكسيون، هو الانترودكسيون بالتحديد لهذا الشابيتر اللي قدامكم اللي نحن هلا عمليا راح نفوت بالكور مثل ما شايفينه. طب هنا طيب بالنسبه لموضوعنا اللي هو السينيماتيك، السينيماتيك اللي قدامي مثل ما شفنا السينيماتيك مثل ما حكينا c'est une partie c'est une branche de la physique qui étudie le mouvement du corps indépendamment de la force qui a provoqué ou modifié
ce mouvement en fonction du temps طبعا. Lorsque j'étudie ce mouvement en cinématique, c'est-à-dire je signale la détermination du vecteur position du mobile en mouvement. Ensuite, j'étudie la vitesse, que ce soit moyenne ou instantanée, et puis je passe à l'accélération. Donc, à partir de cela, la trajectoire, il est définie. Donc, il faut passer par tous ces points. Tous ces points font l'objet de ce deuxième chapitre qui est la cinématique. Maintenant, Chéfi, pour passer à notre étude, il faut introduire le référentiel, c'est-à-dire l'étude du mouvement. Chaque mouvement doit être étudié. Ce mouvement a besoin d'un référentiel. Le référentiel est déterminé par deux repères. Les repères du temps ou les repères de l'espace. Alors, le repère du temps, les chaque mouvement a besoin de ce qu'on appelle passage chronologique des points, c'est-à-dire le repère, cela, repère chronologique, déterminé par la ou le choix d'une origine des dates, c'est-à-dire le mouvement commence à partir d'un certain temps, un temps généralement qui est égal à zéro, et puis pour l'été positif, le mouvement se déroule. Le mouvement se déroule. Alors, le mouvement, disons, dans un intervalle de temps entre deux points du mouvement, et ça qu'un des mouvements mobiles que j'ai repéré par l'instant T1, et puis à partir d'un certain temps, j'ai repéré le mobile à l'instant T2, la durée de ce mouvement, c'est la durée de l'intervalle delta t qui est égal à t2 moins t1. Le temps t, le repère temps, et puis l'intervalle du temps delta t sont tous les deux exprimés en système international en fonction du temps, c'est-à-dire en secondes. Et rien que la seconde comme unité qu'il faut étudier. Bien. Pour le second repère, le repère de l'espace. Repère de l'espace, c'est-à-dire lorsque le mobile se met en mouvement dans l'espace, nous avons un repère qui définit la position du repère en tout instant T. يعني هو ماشي بالإسباس بأي لحظة بدي أعرف وينه. Pour savoir la position du mobile, il nous faut ce qu'on appelle repère de l'espace. Le repère de l'espace est généralement déterminé dans les coordonnées cartésiennes par les trois dimensions x, y, z, longueur, largeur et hauteur. À partir de cela, il nous faut une origine. L'origine, c'est l'origine de l'espace O, et trois vecteurs unitaires dans l'espace. Bissir a un repère esmo noté R, une origine d'espace, et origine, ou zabat kon trois vecteurs unitaires, les ni tarfoun bel cartésienne, les ni I, J, K. Taban le module de I, ou le module de J, ou le module de K, chouan bikouno égal à 1. برجع بذكر الموديل دو اي تبعت الاكس دي زيكس الموديل دو جي تبعت الاكس دي زيكريك الموديل دو كا تبعت الاكس دي زد هن شو هن عبارة عن ان موديل سسون دي موديل كي اتقال ا لونيتي بيان بور اتوديي لو موفمون دو موبيل دان لسباس Après la détermination du repère temps et du repère position, pour déterminer le mouvement, il nous faut ce qu'on appelle le vecteur position OM. Le vecteur position OM. Le vecteur position a pour rôle ce de déterminer la position du mobile à tout instant T. Pour cela, اسمعوا شو بدي اقول هون السنه
بالبروجرام